قصيدة شعرية لمعالي وزير الدفاع اللواء الركن محمد ناصر العاطفي، كتب كلماتها الشاعر أبو جهاد محمد أحمد اللمذي، تعبر عن جهود معاليه ومواقفه البطولية في ميادين الشرف والبطولة. بدأت قولي وذكره الله بالبسملة، مسكت حبله وحنده الضيق بنستجير، الحمد له ما تلا وياسيني والزلزلة، والشكر له عد مصباح كل وادي مطير. يقول أخو محسن أحمد نعم في منزله، والقلب سالي وانا مرتاح فوق السرير، في حين وصل عندي الهاجس وقمت اساله، فقال لي ايش الطلب يا صاحبي قبل اسير، فقلت انا اشتكي في موضوع بتوصله، على طريقك تشله الظرف عبر الاثير، لعاصمة سام فوق الريش بتحمله، توصله عند ذي ما في اليوم له نظير. فقال حاضر وعنده الشغل بكنسله، ما دام والامر ذي تشتي خص الوزير، بلغ سلامي وكلمات شكر موصول له، وقل له الشعب عيط ضربهم والنفير، يستاهل الشكر ابو هايلاني يستاهله، قايد محنك على يده تحقق مصير، بناس اذا شاف ابو هايلاني يتجاهله، بيحسب الشخص عادي لان عقله صغير. عابد الملك وذي اختاره وذي وكله، وقال هذا الرجل له الجيش قايد جدير، لأنه وجد فيه ميزة بعد ما حلله، امتوز بالصبر والحكمة وعقله كبير، رجال بيواجه العالم وبيزلزله، خلى التحالف وبين سهل ما منه يغير، قاد اليمن منتظر تغيير مستقبله، على يده وذي جانبه بنفس المسير، ويعتبر فخر هذا لليمن بكمله، وفخر خولان كامل للمعارك يدير، معه مواقف بتشهاد له وبتمثله، حتى العدو قد شهد له قال قايد قدير، قد الجيوش واليمن به تمر في مرحلة، تحديات العدو والوضع داخل خطير، قد المعارك وشاشات العدو تنقله، من وسط نجران إلى جهيزان حتى عسير، زار الحديدة وفي ميدي وصل ساحله، والبحر الأحمر يزوره فوق موجه يسير، العاطفي شق للقوات ذي مهملة، ذي خلت الخصم عنده الشعب يصبح صغير، لجل اليمن قد عمل ذي ما حدا يعمله، طور صواريخ واستحدث طاير تطير، دك العدو بالمسيار والثقيل ارسله، واجبر عدو اليمن به الحل عند الاخير، هذه رجال القيادة تثبت المرجلة، يواجه الموت عنده مثل شرب العصير، بحنكته كفة الميزان قد حوله، وغير الحرم عنده المملكة والأمير، ذي ما يقدر جهوده العاطفي نجعله، عبره لذي ما لهم قيمة ولا شي ضمير، من ربنا عليه ما عاد العرب تنزله، ولا منافق بكذبه بايطول قصير. زمان كشف الحقائق جاحسا فعله، وقد ظهر في اليمن عند الغني والفقير. ما ظن حد يخفي الواقع ولو ظلله، ولا من الكذب يفرش اللي فوق الحصير. لو حد يصدق كلامه الناس والقلقله، لا يقلبوا حب صافي من ذيره لا شعير. يا ذي بتلعب على ما هو على ابو حنظله، راجع حسابك وغير موقفك يا خبير. سر بالدلا يا مغفل خفف الهرولة، قد المغطى ظهر خلك ذاك قع بصير. هذا ملخص قليل الهاجس استعجله، أخذ من البحر قطره لأني موجه غزير. الختم صلي على ما ربنا نزله، محمد المصطفى ذي السراج المنير. محمد المصطفى ذي السراج المنير.